Donc شنو sont les astuces. Donc من les questions اللي ممكن تتعرض للتلميذ: comment se comporte un circuit RLC forcé à la résonance d'intensité. Donc احنا نعرفوا بالنسبه للسيركوي RLC forcé اللي l'équation différentielle نتاعو هي LDI sur DT plus grand R plus petit r fois I plus 1 sur C primitive de I dt est égal à U de T. هذه هي l'équation différentielle. والU de T ما تنساوش اللي U de T هي U max sin oméga T plus phi U. Or, à la résonance d'intensité. Donc, أنا دائما نقول ريزونانس دانتنسيتي نتذكر اللي سيركوي ريزيستيف وفيسا نصور الكونستركسيون تاع السيركوي ريزيستيف. دونك هذه يو ام، هذه في يو، هذه جراند ار بلس بوتيت ار اي ام، وهذه في اي. دونك نلاحظ انه مجرد ما نقول ريزونانس دانتنسيتي سيركوي ريزيستيف، بيان سور لهنا عندي ال اوميغا اي ام تساوي اي ام سور سي اوميغا. تلاحظوا الكونستركسيون هذه تعطيك برشا حاجات كيف لهنا. هذا ما تنساوش اللي هو في يو سي. دونك ثم برشا معلومات باش تاخذها. دونك اش نجم نقول؟ نجم نقول اللي اليو ام، شوفوا اليو ام اكوا تيغال ا جراند ار بلس بوتيت ار فوا اي ام، هكا ولا؟ وعندي زاد كيف الفي يو ايغال ا في اي. مال اليو دو تي هذه كيفاش باش تولي لي اليو دو تي؟ اليو دو تي باش تولي لي في عوض يو ام سينوس اوميغا تي بلس في يو، في عوض اليو ام باش نحط جراند ار بلس بوتيت ار اي ام سين اوميغا تي، في عوض الفي يو باش نخليها في اي. شنو نلاحظ؟ نلاحظ لاباريسيون نتاع ليكسبريسيون دو اي دو تي. اش معناها؟ معناها في الريزونانس دانتنسيتي، هذه مش ديما كان في الريزونانس دانتنسيتي يو دو تي تيغال ا جراند ار بلس بوتيت ار فوا اي دو تي. اور كي نرجع لليكواسيون ديفيرونسيال، نرجعوا نكتبوا ليكواسيون ديفيرونسيال. اش قلنا؟ قلنا ال دي اي sur dt plus grand R plus petit r fois I plus 1 sur C ou la UC, c'est la même chose. Donc le 1 sur C primitive de I dt est UC égale à U. Or, on a montré qu'à la résonance d'intensité, U de T est égal à grand R plus petit r I de T. باش نستغل الريلاسيون هذه، باش نستغلها توا باش نقول voilà grand R plus petit r fois I et voilà U. Donc, je vais parler LDI sur DT plus UC égale à 0. On t'entend que l'I est C fois la dérivée de UC. Mais le DI sur DT, donc je dois lire C fois la dérivée seconde de UC. D'accord là? مادام الاي هي سي ديريفي دو اي سي باش تعمل ديريفي اخرى تولي هذيك الديريفي سكوند. شو يولي عندك؟ يولي عندك ال سي دي كاري دو يو سي سور دي تي كاري بلس يو سي ايغال ا زيرو. دونك تلاحظوا هنا اللي هذه نيت اوتر كو ليكواسيون ديفيرونسيال d'un dipôle LC, c'est-à-dire des oscillations électriques libres non amorties. Ça veut dire que le circuit RLC forcé à la résonance d'intensité, il se comporte comme un dipôle LC. Donc ici, on va écrire le circuit RLC forcé se comporte comme un dipôle LC, bien sûr, c'est pas toujours à la résonance d'intensité. Donc un dipôle LC, c'est-à-dire son énergie est constante.